وفا دے ٻولیں ہا۔ بیکار ہاسے تیݙے یار ہاسے، ساکوں یار برابر تولیں ہا۔ گوگدام ہاسے، بے جرم ہاسے، بے جرم ساکوں نہ رولیں ہا۔ نہیں ݙیندا بوسہ خیر نہ ݙے، ساݙے عیب گناہ نہ ٻولیں ہا۔ دوستو، تاڑی سݨیسو، میں شعر ٻدھاں۔ ملک موسیٰ صاحب، تیکوں ڈھیر ساریاں مبارکاں۔ تیݙی محنت ہے، توں ہک۔ اوندے بعد ڈاکٹر صاحب، تہاکوں وی ڈھیر ساریاں مبارکاں۔ اللہ کرے خوشیاں سارے دوستاں کوں نت نصیب تھیندیاں رہ ونڄن۔ انہیں دوستاں دی مہربانی ہے جیڑھے کوٹ چھڑے دی دھرتی کنے تشریف گھن آئے، انہاں دے وی شکر گزار ہیسے۔ مہربانی۔ تے احساس ادبی سرائیکی سنگت دے دوستو، تہاکوں مبارکباد جو یاور بزدار والا والا۔ ایندے نال وی کر۔ مہربانی، مہربانی۔ مہربانی۔ میں اپݨی تھوڑی جی حاضری ݙینا۔ ملنگ دا پروگرام۔ مرشد، ہک قطعہ ہے۔ نکڑی ڳالھ تے رنج نہ تھیا کر۔ نکڑی ڳالھ تے رنج نہ تھیا کر۔ سئیں بھائیوال تے رنج نہ تھیا کر۔ دل تاں ڳالھا ٻال ہے اکمل، ڳالھے ٻال تے رنج نہ تھیا کر۔ دل تاں ڳالھا ٻال ہے اکمل، ڳالھے ٻال تے رنج نہ تھیا کر۔ اور میݙے دل دی کندھ کوں سندھ ماری، میݙا چور ہیویں تیکوں حال ہووے۔ مہربانی مرشد۔ میݙے دل دی کندھ کوں سندھ ماری، میݙا چور ہیویں تیکوں حال ہووے۔ میں اکھریں نال پناں تیں تئیں، متاں سمجھیں غیر دی چال ہووے۔ میں اکھریں نال پناں تیں تئیں، متاں سمجھیں غیر دی چال ہووے۔ جے ٹھاسیں واپس ای گھنساں، دل نال ٻیا دل نال ہووے۔ ساݙی اکمل ٹھاہی تاں پکسی، میݙے دل وانگوں لڄپال ہووے۔ مہربانی مرشد۔ اور میݙی اکھ نئیں دھوکا کھا سڳدی، جیڑھا خواب اچ آئیں او توں ہاویں۔ میݙی اکھ نئیں دھوکا کھا سڳدی، جیڑھا خواب اچ آئیں او توں ہاویں۔ او یاداں ہن جیڑھیاں میݙیاں تھئن، جیڑھا غیر دا تھئیں او توں ہاویں۔ میں پیت تے پل پل یاد ݙیوائے، جیڑھا مکریا ڳئیں او توں ہاویں۔ جئیں خواب اچ اکمل خون روائے، میکوں بھلدا نئیں او توں ہاویں۔ اور اے ٹھیک کیتی، اے ٹھیک کیتی، جیڑھا ٹھیس پچائی، دل پھلکا باز نہ آندا ہا۔